نبي كائنات صلى الله عليه وسلم يموت البن حجر مبارك وكي پرد مبارك تھوت نظرت روك نظرت رو پن سمتس محمد الرسول الله لكن گو تعجب حسين منظر وشن روي مبارك محمد الرسول الله صلى الله عليه وسلم اور ابو بكر الصديق هتين پت کرن ابو بكر الصديق هتين پت بیس روایت ستاندر صحابہ ناو یوت جوش صحابہ لاج نماز تٹن اشار نشن پتن اس کرو دیدار روی مبارک تریدو محمد الرسول اللہ مگر بے کر کے اشار پن یہ حجری مبارک پرد ترو بن محمد انس ابن مالک کرن بیان یہ اس لاش تجگڑ یم سات میں دیدار کر روی مبارک محمد الرسول اللہ پت کرم نام پت ذاتو تن تام یل انتقال کر انتقال تام کرن میں پت دیدار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پت آئیے اتروی مبارکس سیر بچتاؤن اور پٹھائی مستراؤن محمد عربی صلی اللہ علیہ وسلم یار شکبار چشمو دفن کرن نور نبوت آفتاب نبوت محمد عربی صلی اللہ علیہ وسلم مجھ پھل چتراون اور چشمان مبارکو چوش تراون یہوی امساتن واپس آئی فاطمت زہرہ چھ دیمن کرک اے انس گبرو اے انس یارا سکت پڑاوی روی مبارکس سکت پڑاوی تت روی مبارکس مند مستراونس اس روی مبارکس او سکن حکن تھل تھل برابر وشتی کت پڑاوی روی مبارکس مند مستراونس اے انس ابن مالک رضی اللہ تعالی یا آفتاب نبوت آو دفن کرن اور یہ چھ کائنات عظیم ہستی یوس توحید رسالت دعوت از تام یہ اسلام چت متان یہ توحید یہ علم بردار یہ توحید یہ علم بردار یہ سون عظیم پیغمبر صلی اللہ علیہ وسلم ات مدین چات بستی اندر ات حجر عائشہ اندر ہمیشہ خاطر قیامت کے صبح تان دفن یمن کرن اور گڈنت آس قبر مبارک پگا یل معاشر گز برپا گڈن قبر مبارک آس محمد رسول اللہ صلی اللہ علیہ یل انصار مجلس وات یم چھوادن یم چشمو اوشتراون زارو قطار ودن یمن کورک بیان احسان یارو ما یبکی کم تی کیا زیوادان تُہی کیا دی چشمو شارن انساریو یمو کر بیان ذکرن مجلس النبی صلی اللہ علیہ وسلم منا اس پہ سا مجلس یاد یس مجلس آرو یس کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم برحمتک یا ارحم الراحمین امین یا رب العالمین سبب لشت مسبب یاد کرتا سبب لشت مسبب یاد کرتا وفکرش باغ دل آباد کرتا وفکرش باغ دل آباد کرتا کن ایزانن کنس تنس تھوزان کن ایزانن کنس تنس تھوزان
يشركك كل زون برباد كرتان، يشركك كل زون برباد كرتان، غرز يدد في وجنون ديدار الله، غرز يدد في وجنون ديدار الله، رسول الله بنون واستاد کرتان، سرٹ مہا کم کلام حق تعالی، بسنات در پنون بنیار کرتان، سری تعریف از ازل تا ابد معبود برحق حق، لا تعداد درود و سلام ان گنت درود و رحمت، کائنات کس رہبر اعظم مرشد اعظم جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم، حمد و ثنا تو درود سلام پت اللہ تعالی سن فضل و کرم شامل حال ست پتمن جمان اندر بوزو تو کائنات سندر آخری لمحات یم زندگی ہند گزر کائنات کے امام صلی اللہ علیہ وسلم، اور فکر شو یہ تارن دنیا شارزی دنیا شتراون دنیا سندر چھن کانس تے ہمیشگی یستی یہ تمس کائنات اندر یہ دنیا تراؤن اور پنس رب ست ملاقات کر. بہرحال عائشہ رضی اللہ تعالی عنہ کرن بیان دپن آخری وقت اس نبی رحمت صلی اللہ علیہ وسلم، البت زندگی مبارکہ سندر اس اکثر ذکر کرن مز مز اس میں ونن عائشہ رضی اللہ تعالی عنہ یم ساتن کنت اسمع عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیموت حتی یخیر بین الدنیا والآخرہ، اے عائشہ پیغمبرن چیون اختیار دن پیغمبرن چ اختیار یون دن تو چروا دنیا کن تو رٹو آخرت، اور یلون آخری وقت اس مینس ہنگنی مبارکس تو سینے مبارکس درمیان اس ساری مبارک محمد عربی صلی اللہ علیہ وسلم اور نبی کائنات صلی اللہ علیہ وسلم اس فرماون مع الذين انعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئك رفيقا، بشز بوزن يم كلام مبارك زبان دان مبارك محمد رسول الله، گشی گئی ہنا تل گشی گئی تاری، اور کائنات کس امام صلی اللہ علیہ وسلم سلح و شاو کلام زبان مبارک اس پر انعمت علیہم من النبیین، اے پروردگار میون کر زیت من سوت یمن سے انعام کرو تھا نبیین اندر
صدیقین و اندر شہداء و اندر صالحین و اندر یمی چرت ٹٹ یمی چرت ساتھی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فزننت عنہ خیر مغوتنی گمان اختیار کرن اس محمد عربی صلی اللہ علیہ وسلم بلکہ کر آخرت رب سن ملاقات اختیار محمد رسول اللہ میں باشو عمیسا تاو اختیار دن محمد رسول اللہ صلی اللہ علیہ اور تموکر بیان ربا بسید اپن میں کر فی رفیق العالی میں کر تن ساتین اندر شامل ارشوال ون چن دنیا بقار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور عائشہ کرن بیان رضی اللہ تعالی عنہ دپن نبی رحمت صلی اللہ علیہ وسلم سوس امی انداز آخری گڑ تکلیف ام ساتش اکثر بیان کرن اللہم اعنی علی سکرات الموت و غمرات الموت پروردگار موت جس سختی اندر بن میں معاون و مددگار موت کس غم اندر بن معاون و مددگار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر میں نسین مبارک ستیوس ٹیگ دیت ین ساتن میں یوش ولا اقرأ شدة الموت الا دن بعد ما رأيت من رسول الله صلى الله عليه وسلم ان پت گون میں کانسی از موت سختی ناگوار یہ میں موت سختی وچ محمد رسول اللہ صلى الله عليه یعنی ان پت وچ میں موت سختی واریان مگر میں اس پت کی برباسن کیاز میں اس موت سختی وچ مز کائنات کے سمام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پتن موت سے ملاقات کرن البت یہ تجو یاد کنی روایت اس اندر چھن پرٹیکولر آمت یہ بیان کرن نبی رحمت سسمس آم الکلمت علیہ الصلاۃ والسلام تمو مونگ اجازت تمو کر سلام پرٹیکولر روایت اندر چھ ڈائریکٹ نبی رحمت صلی اللہ علیہ وسلم متعلق آمت کنے روایت اندر البت یم ساتن موسیٰ علی نبی علیہ الصلاۃ والسلام آو اتن چھ فکر تارن اجازت مونگ موسیٰ علی نبی علیہ الصلاۃ والسلام یہ چھ پرٹیکولر سارنی پیغمبرن سی یمن چھ دیون اجازت یہ تھی رٹوا دنیا کن آخرت یہ پیغمبرن ستی یہ چھت مے ست یتھے پہ پیغمبرن ست یہ چیز تمن اجازت منگن ملک الموت علیہ الصلاۃ یہ مسلم کتاب الانبیاء کے حوالہ یہ حدیث مبارک موسیٰ علی نبی علیہ الصلاۃ والسلام دب تم ول حض دہ پن روحی مبارک تم تج تو ترونس ٹاف کور زخمی امی نش فکر تران علماء کرن من یہ چیز ماخذ دپن پیغمبرن اجازت منگن ملک الموت علیہ الصلاۃ اور سلام چھ ادب اس فرشتو سیون سو سلام کرن محمد عربی صلی اللہ علیہ البت پرٹیکولر چھ لکھت نبی رحمت صلی اللہ علیہ وسلم متعلق ملک الموت علیہ الصلاۃ پینتم اجازت پتہ کرن سلام یہ پرٹیکولر لکھت کن روایت اندر البت یمو چیزوں نش یہ چیز ماخذ گسن آ تم آس اجازت تہ مونگمت اور تم آس سلام تہ کرمز محمد عربی صلی اللہ علیہ یلی ون یم دنیا درائی کائنات امام صلی اللہ علیہ وسلم انس ابن مالک کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ دپن مے چھ وچھمت زدو مدینہ سندر زبردست زدو مدینہ سندر آخو سدو آخر نظر تن یم ساتن کائنات امام مدینہ سندر آو یل تشریف مدینہ سندر محمد رسول اللہ صلی اللہ علیہ سر سے مدینہ سندر گئی خوشی بہارا مدینس مدین وہ سوری روشن ہر طرف اس کرک گسن جا رسول اللہ مدینہ کیوں
تُند بستی اندرن تشریف کائنات امام محمد رسول اللہ ساری بچ ساری بزرگ ساری خواتین جوان ساری اس استقبال اس محمد رسول اللہ پنن گر گئی مشتی رنن شرن گو مشتی ساری کام گئی مشتی یل مدین تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ مگر بیاقد وشم سدو یل کائناتو کے امام صلی اللہ علیہ وسلم گئی انتقال کر مدینہ زنت گئی انگٹ زنت گئی مدینہ سنگٹ کون چن حواس اندر بچ بزرگ خواتین ساری گئی غم سندر مغموم یعنی کشر بڑوانن کانسے پیون داناس ساری گئی خاموش زنت گئی انگٹ مدینہ منوراس شکائناتو کما انس ابن مالک کرن بیان دپن مکر وچ اخری روئی مبارک زیارت انس ابن مالک کرن بیان دپن آخر نظرت نظرت عیل النبی صلی اللہ علیہ وسلم میں وچ تمثال یم چھ زراوایت آخر روایت ظہرچ نماز اس سب چھ لگت صحابہ نماز لج ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ نو فعمر ابا بکر عیو سلن بن ناس اے ابو بکر چھئی پرنا امت اسلمات دبن ایسا سچ نہنو فی الصلاة الظہر کشف نبی صلی اللہ علیہ وسلم بسطر بیدی سطر الحجر پنی حجرک مبارک پرد مبارک تل تھود محمد رسول اللہ پنی ست باغس دس نظر کائنات کے امام صلی اللہ علیہ پنی ست باغس ترو نظر مبارک محمد رسول اللہ انس ابن مالک کرن بیان رضی اللہ تعالیٰ نو میترو روی مبارک اس نظر میوش روی مبارک چمکون باقیو دو کود زیاد محمد رسول اللہ زنت قرآن مجید کورکم سرائیت محمد رسول اللہ صلی اللہ علیہ ابا بکر صدیق تھے ان پتلم مگر کائنات کے امام صلی اللہ علیہ وسلم کرنے سے شارت پنن یہ پرد ترو واپس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ام پتن چھ بیاخ روایت ات چھ انس ابن مالکی کرن بیان دپن فجر ٹائم اس یہ چھ چندر وار ام پت انتقال کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صف جی کھڈت ونی آسہ یہ آخری نظر خبر باغ کیتھ چھ باغ کیتھ پھلوُن باغس کیتھ بہار ہاں یہ آخری دیدار پن امت کرن پن صحابن کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انس ابن مالک کرن بیان دب لم یخرج النبی صلی اللہ علیہ وسلم سلاس ترین دون دراو نتی نبر اد بیمار اندر لاسٹس محمد رسول اللہ ترین دون سوار یہ زیادہ تکلیف پن حجر مبارک اندر درائی نبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاقیمت الصلاۃ فذهب ابو بکر یتقدم ام پتائی اقامت دن ابو بکر صدیق پک بروٹ کن نماز پڑھن خاطر اور نبی کائنات صلی اللہ علیہ وسلم یموت پن حجر مبارک کی پرد مبارک تھو نظر تروک نظر ترو پن سمتس محمد رسول اللہ لکن گو تعجب حسین منظر وچھن روی مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ابا بکر صدیق ہے چین پت کریں ابا بکر صدیق ہے چین پت بیس روایت ساندر صحابہ ناو یوت جوش صحابہ لاجے نمازی چٹن اشار نشن پتن اس کرو دیدار روئی مبارک تری دوی محمد رسول اللہ مگر بے کورک اشار پن یہ حجر مبارک پرد ترو بن محمد انس ابن مالک کرن بیان یہ اس لاش تجگڑ یم سات میں دیدار کر روئی مبارک محمد رسول اللہ
پت کورم نا ام پت زانتو تن تام یل انتقال کور انتقال تام کورن میں پت دیدار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی یوسو کری ٹائم یم سات نبی کائنات صلی اللہ علیہ وسلم ام سات نوز دیدار آون پن نجر مبارک تروخ پرد تلوک تود اور لبائی مبارک کملائی محمد الرسول اللہ پنن یارن وچھت آو مسکراہت نبی کائنات صلی اللہ علیہ اشار آسیا خوشی آسیا یم چیز یا چھو چلاون وول ابا بکر صدیق رضی اللہ تعالی صحابہ چھ اطمینان سان نماز پڑھن پد کن ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ بہرحال یوس آخری دیدار یوس پنن صحابنو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری خطب کر پڑو ابن عباس کرن بیان عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دبن خرج رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی مرضی الذی مات فیہ نبر درائی پنی حجر مبارک اندر محمد صلی اللہ علیہ وسلم اد بیماری اندر یاد بیماری اندر انتقال کر نبی رحمتن صلی اللہ علیہ وسلم اور ام ساتس کرہن دج گنڈ ساری مبارکس گنڈ کرت ساری مبارکس اس تکلیف کرین دج ساری مبارکس گنڈت نبی کائنات صلی اللہ علیہ وسلم سدنو تشریف حتا جلس علی منبر پنس ممبر مبارکس پٹنو تشریف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فحمد اللہ واسن علی ہم پت کرک رب سن حمد السنا بیان رب سن تعریف بیان پت کرک عم آباد فَإِنَّ النَّاسَ يَكُسُرُونَ وَيَقَلَنْ عَنْسَارِ مَعَنُوا يَارُو مَعَنُوا صَحَابُو باقی لوگ بڑھن مگر انساروں نے تعداد گئس کم مدین کے انساراں ماوین و مددگاراں نے تعداد گئس کم مَعَنُوا يَارُو حَتَّى يَكُونُ فِي النَّاسِ بِمَنْزِلَةِ الْمِلْهِ فِي الْتَعَامِ یہی روز تتوی تعداد لکن اندر توی اندر روز یتوی تعداد انسارن یود میں یارو یوتا کھنا سندر نو نقشاسن مقدار انسار روزن یتی یتا سن سندر نون شاس مگر میں یارو توی شو تلقین کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس توی مز حاکم بن اس توی منزن حاکم بن اس توی منزن جڑ بن تو کرزو کوشش انسارن فائد نفع واتناون سو کرزو کوشش یمن نفع واتناون نیک لوکن کرزو یز اچھائی کرزو قبول یمو مزیم نیک لوک روزن تیز اچھائی کرزو قبول اور یزن غلطین کرزو درگزر یزن غلطین کرزو درگزر بیان کرن محمد عربی صلی اللہ علیہ وسلم راوی حدیث کرن بیان دپن یوز آخری واز مجلس یوز بوزن محمد الرسول اللہ ام پتنیو نزات ممبر مبارکس پر تشریف محمد الرسول اللہ یوز آخری واز یوز ممبر مبارکس پر پڑ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دپن اگ دوس انس ابن مالک کرن بیان دپن مر ابو بکر والعباس رضی اللہ تعالیٰ عنہما بمجلس من مجالس الانصار انصار انز مجلس شے کے شے انصار چھ سمیت اپر گزرو ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بے گزرو سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ ایرم انصار ان مجلس اس وقت ہم چھو بھادن ہم چھو چشمو اشتراون زارو قطار ودن یمن کرک بیان احسان یارو ما یبکیکم تی کیا زیودان تی کیا زی چشمو شارن انساریو یمو کر بیان ذکرن مجلس النبی صلی اللہ علیہ وسلم منا اس پہ سم مجلس یاد یس مجلس آرہ یس کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری مجلس پہ ایسی آد نبی رحمت صلی اللہ علیہ وسلم تشریح ممبر مبارکس پڑ اور ام پت کرو بیان لوکو
بسوطي بيان كرن انصار المتلق يز نيكي يز خوبي كرزو قبول يس حاكم بنيو سكرزو يمن نفا واتناون كوشش اور يس يمن غلطي آسو تت كرزو در گزر تت كرزو ماف اشتس توي مجلس كرن ياد تاوي چوا دن اي بابا كر رضي الله تعالى نو اچ آخری واز پڑن محمد عربی صلی اللہ علیہ وسلم بہرحال کائنات اس اندر یہ چیز انصار متعلق آمد بیان کرن بے یم ساتن یم دنیا درائی کائنات کے امام صلی اللہ علیہ وسلم انس ابن مالک کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ دپن نبی کائنات صلی اللہ علیہ وسلم یم دنیا درائی ام پت آئی صادر مبارک روی مبارک اس پہتران محمد عربی عائشہ کرن بیا رضی اللہ تعالیٰ عنہ مترو ام پتن سینی مبارک پہت مگر یہ کر میں ان موجب مرودن ان ساتن کشت پر حال ہوش نتھاو میں سینی مبارک ستی نہ محمد عربی صلی اللہ علیہ مگر مترو تکیس پٹ سری مبارک محمد عربی پان گئیس تمن خواتین اندر اور لوگس لجس ودنی چشمان مبارک اوش تراونی اچ کرن عائشہ رضی اللہ تعالی عنہ بیان یہ اس آخری وقت کائنات کس امام صلی اللہ علیہ وسلم مگر عائشہ کرن بیان دبن مات النبی صلی اللہ علیہ وسلم فلما خرجت نفسو ما شممت ریحت قط اطیب منها یوسف ساتن مشک دراو دانی مبارک اندر محمد رسول اللہ اس مرنوی جسم مبارکن مشک چھٹ دیت مچن تیت مشک زن لب موتی مشن یوت مشک زان لوگ متوی یوت مشک دراو جسم مبارک سن سات یل انتقال کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبض رسول اللہ صلی اللہ علیہ وسلم وراسو بین سہری و نہری تبن ساری مبارک اسس میں سے مگر یہ سن ساتن مشک دراو لما اجدرین قط اطیب منها ام پت چمن ذاتی یت مشکال لب موت ام پت چن میں زندگی میں یت مشک لب موت یت میں مشک آو ام ساتن جسم مبارک اس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشہ رضی اللہ تعالی عنہ چھ ام پت نیرن خواتین اندر گسن شمار اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم پنی سجر مبارک اس اندر شاندہ مبارک اس پر تھاون محمد عربی صلی اللہ علیہ عائشہ چھ خواب اچھا نگ دو من چند رامت ام دنیا تبن میں اوش خواب خواب اس اندر اچھا مینس حلم اس اندر ترزون وسان مینس حلم اس اندر وسان ترزون مے کر ابا بکر صدیق اس بیان مے وچھ خواب خواب سندر مے نسیت حلم سندر ترزون وسن تمو کرنم بیان انک شو اشار چن سجر مبارک سندر گز دفن محمد چن سجر مبارک سندر گز دفن ابا بکر صدیق رضی اللہ تعالی اور ام پت گو فاروق اعظم تے اتھ حجر مبارک اندر دفن ات خواب سوس یوہی تعبیر یعنی یم عظیم تر شخصیت گسن چن سے حجر مبارک اندر دفن اے عائشہ رضی اللہ تعالی عنہ بہرحال یشو آخری لمحات کائنات اندر محمد عربی صلی اللہ علیہ وسلم مسلمانو یم ساتن انتقال گو فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ گو کھڑا دپن یوس ون یم دنیا دراو محمد عربی صلی اللہ علیہ سہ کرن بہ قتل تم سن بچ کرکھ بہ یتیم تم سن خاندارن کرن من تمس بن زنگ ژٹن وول اس یہ ون یم دنیا دراو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم دنیا دراون کائناتک امام صلی اللہ علیہ مش گمان امس کر بی امی بیمار نش امی تکلیف نش صحت یا پروردگار یم دنیا دراون محمد عربی صلی اللہ علیہ یہ چھ صرف والہن محبت یہ چھ صرف محبت محمد عربی صلی اللہ علیہ
وسلم سات اور ام پتن شچیون سوزن شش سوزن وول سالم بن عبید رضی اللہ تعالیٰ عنہ یہ چھکسن داون داون ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے ابا بکر رضی اللہ تعالیٰ عنہ یہ می دنیا دراو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انتقال بو کرن کائنات کے امام صلی اللہ علیہ وسلم آئیے دون دون ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یہ آیا ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ صادر مبارک تلک تھود روئی مبارکس صادر مبارک تلک روئی مبارکس تھود جبین مبارکس جد بوس ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بوس دن پت کو رک بیان تہ حض چو موتک پیالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون تی دوبار موتک پیال چیو نیا رسول اللہ یس تی موت یونوس موت آو ون نال تی دوبار موت یا رسول اللہ صلی اللہ علیہ مگر فاروق اعظم نہ ماننے اور رسول اللہ صلی ابا بکر فاروق اعظم چھ ماننے ہم پت چھ پھرن یو کن اے فاروق اعظم بے پتر اے فاروق اعظم بے پتر فاروق اعظم چھ ماننے پتر گو دپن نا ایم دنیا دراون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم پت کر بیان ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ دن اس تے اندر من یعبد منکم محمد فإن محمد قد مات اس تے اندر عبادت اس کرن محمد عربی صلی اللہ علیہ وسلم سنز یا تند خطر عبادت کرن سزان تم سن معبودن کر انتقال یعنی ہم دنیا دراو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر من کان یعبد منکم اللہ فإن اللہ یلا یموت مگر یس رب سنز کرن عبادت سزون رب چھ زندہ تہ جاوید تم سن موت سچ حی القیوم سنیر نی ہم دنیا تم چھ حیات جاویدانی مگر یس تم عبادت کرن محمد عربی صلی اللہ علیہ وسلم سزون تم سن معبود کر ام پتہ خطبہ دیون محمد عربی صلی اللہ علیہ گوڈنچ آیت چھ پڑھن انک میت و انہم میتون تہ چھو نا یارو قرآن آیات معلوم تہ چھ دنیا تراون رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم باقی من تہ چھ دنیا تراون دیم آیت کرک تلاوت وما محمد الا رسول قد خلت من قبله الرسل نبی کائنات یہ محمد صلی اللہ علیہ وسلم یہ چھ بس رسول قد خلت من قبلہ الرسل امس بروٹ تہ درائی واریہ رسول آئی تہ درائی افی مات او قتل اگر یم دنیا نیرن یا شہید گسن یا پانے مرن تی نیرو اتمام لسن ان قلبتم علی عاقبیکم تی نیرو اتمام لسن در پنن خورن پر واپس تُہ پھر وہ دین نش واپس اور ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا یس ون پھر یہ سبحت نانی اللہ تعالیٰ نقصان سچ پن ذات وات نا نقصان محمد صلی اللہ علیہ وسلم چھ بس اخ میون رسول قد خلت من قبله رسول امس بروٹ تہ درائی واریہ پیغمبر آئی دنیا اندر پت درائی دنیا اندر یتھی پوٹ محمد صلی یہ میون پیغمبر تہ تان میون پیغام وات نا وول اور اگر یہ دنیا نیری یا قتل یہ شہیدی کرن تو پھر وہ اسلام نشن اس پھر اسلام نش تم واتن پن سی پانس نقصان سہ ہیکن اللہ تعالیٰ نقصان واتن یل آواز پڑ محمد ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فاروق اعظم کرن بیان میانو پائی مبارکو حکن ام پتن میون بوج مے دوپ یم پتھر لائن پتھر بیوٹ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ
دبن زن تي گئی امی سات آیت مبارک نازل مشتیو صابن گمسی آیت یعنی یم دنیا چون شاید نقل کرن محمد رسول اللہ یعنی آیت گئی نازل صحابہ گئی ساری مطمئن یعنی پس پوٹ کر انتقال محمد عربی صلی اللہ علیہ وسلم جس میں مبارک اس مشکیون ابا بکر صدیقن کر بیان تو یا جب سے زندگی اندر تپاک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور مرن پتن تشو پاکیز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانو اشکائنات سندر آخری لمحات یشو ام ساتن یم دنیا چو انتقال کرمت کائنات کی امام صلی اللہ علیہ وسلم صحابہ گئی مطمئن ام پتش ابا بکر صدیق نیارن منچ دپن کس بناون خلیف کس بناون امت اس کس بنی خلیف حالانکہ اشارہ دن آمد فاروق اعظمن کر بیان رضی اللہ دپن کانسی اندر چھانم تر کالٹی کانسی اندر چھانم تر کالٹی کانسی اندر چھانم تر خصوصیت اکسو سکالٹی اس قرآنن کر بیان از یقول لی صاحب یل تم پن صاحب اس کر یہ قرآن ون یہ صاحب کس اس ابا بکر صدیق رضی اللہ تعالی کانسی اندر چھائی کالٹی کانسی اندر چھائی مقدر چمکومت پروردگارن امیز بیانا کرن لا تحزن ان اللہ معنا مسا خوز میں آنی آرا اسچ پروردگار یہ قرآن تی ونن دپن تیمون پن صاحب اس صاحب کس اس ابا بکر صدیق یہ کالٹی چھا کسی اندر امس پن صاحب قرار دون محمد رسول اللہ امس صاحب قرار دون ذات ذل جلال حضرت اللہ بچس بیعت کرن دست مبارکس پہ ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ام پت گئی ساری یار بیعت کرن ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سات چھ خلیف مقرر یون کرن ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ یہ قوم و سقوم یمن اندر نہ امبر کم پیغمبر اس آمد پیغمبر میں اس کا آمد یمن چھ معلوم ہی پیغمبر اس کیا کر پیغمبر گزریو امیش حض گسل دن پیغمبر گزریو امیش کفن والن پیغمبر گزریو یہ کتن کرون دفن امیش کفن والن کت پڑ والو کفن یہ چھن معلوم ہی یہ چھن کنسی معلوم ہی ابا بکر صدیق لیا پرسک ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آس اے ابا بکر رضی اللہ تعالیٰ عنہ ایسے وانتا ہس اچھا دن گسل نبی کائنات صلی اللہ علیہ آ گسل چھ دن محمد رسول اللہ کفن چھا والن آ کفن کے والن محمد رسول اللہ دفراون چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ کتن دفناون کتن دفناون پیغمبر چھتتی دفناون یون یتن انتقال کر پیغمبر چھتتی غسل یون دن یتن انتقال کر پیغمبر چھتتی یون ات معامل ساندر دفن کرن غسل دن یتن انتقال کر یہ کس اس یہ اس حجرے عائشہ رضی اللہ تعالی دفن تت من چھ بے شیک ڈاب ترویت صادق المسندوک اک حجرے عائشہ بے مدینہ منورہ یت عظمت بڑو پروردگار یت مقدر چمکو پروردگار ہاں یہ سوئی دپن تت من چھ بے شیک ڈاب ترویت صادق المسندوک تاروز جزا عزت کا برہان مدینہ بھئی دبن سوئی رہن ما سوئی پیشوا سوئی سوئی چھ سون مذہب دار از کبری یا سوئی
رحمتك باران مدينة. تتك خصوصية دي تران ستن تتك مقدر شامكو نمس عند ستن تتك بلندي دي تر دفن دفن يسر ابن وان تتات شعر پاكاس طيبا شتم كوينا. تتس وران يسر اب تپلت شعر دفن يسر اب موان تتات شعر پاكاس طيبا شتم كوينا. شس جان شوبان ناو تتاو دان مدينة. بي كدوت نس مقام بي كدوت نس مرتب دبن اخر مي قابا بياق تتيو هر مي مبارك يتبوت خو ثارم سندر هارا تتو يثارم سندر تهارا ها اخر مي قابا بياق تتيو هر مي مبارك از شاه رسالت چوئی فرمان مدینہ است. مسلمانو اس بیان کرنا بابکر صدیق رضی اللہ تعالیٰ نو اور ام پتن چھ یہ چیز شروع گاسل مگر ون چھ اختلاف اختلاف شو پلو کڑو نیبر کن نہ کڑو نیبر قمیض مبارک کڑو نیبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یشن کانسے پتا یشن کانسے پتا ادتنا ابا بکر صدیق کنت مشور اور دپن کڑو اور دپن کہن کڑو صحیح بخاری سندر روایت ساری ماتن من سارنی گئی نندر یوان من سارنی گو آرام پیون من سارنی گو آرام پیون آرام کتا پیو سارنی نم لشین مبارک ست سارنی صحابن پن پن شو سارنی پی نندر اکی کون اندر آئی آواز پیشن آواز کم دس معلوم اچن آواز کم دس انسا کمیج مبارک ان سب پلو کڑیو پلو مبارک نیبر محمد رسول اللہ پیغمبر پنن پلون سوت غسل دن سوت دفنا ام پت گئی صحابہ بیدار اور ام پت قمیض مبارک پیٹ آب تراون قمیض مبارک پیٹ صاف کرن جسم مبارک محمد غسل کم دیت غسل اس حضرت علی رضی اللہ تعالیٰ نو حالانکہ ابا بکر صدیق ہے کیا دیت فاروق اعظم ہے کیا دیت عائشہ کرن بیان کاش میں تم ساتھ ہوا اساسن برابر یعنی ہم ساتھ چھ حالات یا سنتے سے ہاں اس با آز شس اتھ اندر کھڑا بیس لکڑ اگر با تم ساتھ آسا تلی آسان پانے ازواج متحرات وسمت غسل دن خطر محمد رسول اللہ صلی اللہ علیہ مگر غسل دن خطر گو ابا بکر صدیق بیان کرن دپن نانا پنن یم رشتہ دار الاقرب فالاقرب اقرب یم رشتہ دار تمہیں بنن غسل دن محمد رسول اللہ اتو زام تر تے اتو اس پتر بو تے حضرت علی رضی اللہ تعالیٰ نو اتو اس عباس رضی اللہ تعالیٰ نو اتو اس فضل بن عباس رضی اللہ تعالیٰ عنہ یہ میتر صاحب چھ یمو قبر اندر تی وول محمد رسول اللہ صلی اللہ علیہ یہ نور آفتاب آو دفن مگر یہ مئی شتر عشقہ یمو غسل دت یمو قبر اندر وول محمد رسول اللہ حضرت علی کرن بیان جسم مبارک اس کے تھی صاف زندگی اندر صاف اس جسم مبارک سندر اس نہ کانت اور یور کالتی نظری ون اتی اس مشکن معطر نسم مبارک اس محمد رسول اللہ صلی اللہ علیہ دبن والا وچ سجادہ مشک عمبر عشق نازنین تون
رٹ گلاب کچھ اندر خوشبوئی مبارک مبارک گلاب تشو مشک رٹ مت با محمد رسول اللہ صلی اللہ علیہ سوری جسم مبارک اس معطر سوری جسم مبارک اس معطر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترن یمنی چادر اندر آو کفن دن محمد رسول اللہ یتندرن اماموس کیا یتندرن باقی قمیض اس ڈائریکٹلی بیوس تہبن امپت اس بڑ یمنی چادر تتھ دش دشدار یمنی چادر اندر آو ولن البت عائشہ کرن بیان یتنک واپسی پت یتنک ات پر اختلاف البت ترن قبرن اندر شو آمت کفن دن محمد عربی صلی اللہ علیہ قبر دپ قبر کت پر کھانو موسوی کھانوا کن بغلدار کفن قبر کھانو دونوں چھ جائز مگر نبی رحمت صلی اللہ علیہ وسلم متعلق کرک اس ہسا کرو آز استخارہ دونوں سوزو شیچ دونوں سوزو شیچ یس بغلی قبر کھانن اور یس ڈائریکٹ قبر کھانن موسوی قبر کھانن دونوں سوزو یس گڈنت ہی سوئی قبر کھانو اتن کر استخارہ صحابہ اچھ گڈنت ہی سوئی یس بغل واجن قبر کھانن اوے صحابن اندر واری صحابہ دپن اس کن جو سوئی قبر اس قبر کھنیو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بغلی قبر آئی کھن اور دفناونا سندر تیم تریار سوئی محمد عربی صلی اللہ علیہ سر مبارک ترو ام پت آئی اتروی مبارک اس سیر بٹھ تھاونا اور پٹھائی مزتراؤن محمد عربی صلی اللہ علیہ وسلم یار اشکبار چشمو دفن کرن نور نبوت آفتاب نبوت محمد عربی صلی اللہ علیہ وسلم مز پھل چتراون اور چشمان مبارک چ اوش تراون یہوی ام ساتن واپس آئی فاطمہ زہرا دون کرک اے انس گوبرا اے انس یارا ژے کت پڑ آوئی روئی مبارکس ژے کت پڑ آوئی تت روئی مبارکس مند مز تراونس اس روئی مبارکس اوسک نہ ہکن تھل تھل برابر وچھن تئی کت پڑ آوئی روئی مبارکس مند مز تراونس اے انس ابن مالک رضی اللہ تعالی یا آفتاب نبوت آو دفن کرن اور یہ کائنات عظیم ہستی یس توحید رسالت دعوت از تام یہ اسلام چت متان یہ توحید یہ علم بردار یہ توحید یہ علم بردار یہ سون عظیم پیغمبر صلی اللہ علیہ وسلم ات مدین چات بستی اندر ات حجر عائشہ اندر ہمیشہ خاطر قیامت کے صبح تان دفن یون دفن یمن کرن اور گڈنت آس قبر مبارک پگہ یل معاشر گز برپا گڈن قبر مبارک آس محمد رسول اللہ صلی اللہ علیہ اس قبر مبارک چاک گس اس قبر مبارک چاک گس تو قبر مبارک آس محمد عربی صلی اللہ علیہ مگر توتن تان چھن قانون قدرت کان ہیکہ قبر مز واپس یہ قانون قدرت کی یہ قانون قدرت کی قانون قدرت یہ قیامت کے صبح تان ہیکن کان تن قبر اندر واپس کھڑا گچت سو اس آس تو سو آس اور یل قیامت برپا گچ گڈنچ قبر گس چاک یا اس محمد عربی صلی اللہ علیہ وسلم ام پت شو یت اختلاف کچ اس عمر مبارک اس نبی رحمت صلی اللہ علیہ وسلم عائشہ کرن بیان رضی اللہ تعالی عنہا دپن نبی رحمت صلی اللہ علیہ وسلم اس عمر مبارک ترہٹھ وری یعنی ترہٹھ وری عمر مبارک اس یم ساتن یم دنیا انتقال کر کائنات کے امام صلی اللہ علیہ وسلم اور یہ چیز تھو یاد ابابکر صدیق جبین مبارکس بوس دون آز تک مردس پیشانی بوس دت انسان ات اندر چھ قباحت یہ جائز ام سن زیارت ہکو کرت امس ہکو بوس دت ات اجازت دتمت اسلام پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم بہرحال یم چیز ات معاملس اندر ثابت تم چیز آسو کرن یا تم چیز آسو بوزن یم چیز نہ جائز یمن چیزن اجازت دت اسلام تو پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم ام پت شو یہ چیز تہ
ثابت قبر مبارک آئے اک بالش تہ ہور اک بال یعنی اک اتھ آئی ہور کھاڑنہ قبر پٹھ میں آئی میز تراؤن ام پت آو کہ سو ات معاملس اندر تم نک نک کن پھل تراؤن پٹھ قبر مبارکس اور اک بالش تہ آئی قبر مبارک ہور کھارن ام ہور دتن ات معاملس اندر صحابو تہ اجازت کیاز یہے اس کرمت وصیت تہ نصیحت کائنات کے امام صلی اللہ علیہ وسلم اور اتن گو امی ات شائع ام پت دفن ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ نو اور پت کور تمنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ نو تی آئی عائشہ رضی اللہ تعالیٰ چھ ژے پن جائے مبارک مگر یہ دت ون فاروق اعظم رضی مے چھ تمنا بہ گژھا پنن یارن نش دفن بہ روزہ دفن پنن دون یارن نش بہ گوس نہ مرن پتن تہ پنن یارن نش الگ اور یہ ام سنز خواہش کر قبول عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اور اچھائی گو دفن فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تہ یہ ات معاملس اندر از تہ طریقۂ کار از تہ اور جناز یہ گیو مے مشتی جناز آو نہ کن امام تس اندر پرناؤن جناز کر ابابکر صدیقن بیان اچو سا گروہ پہ دورو اکہ درواز اچو بیٚیہِ درواز نیرو نیبر دہ دہ نفر پانٛژھ پانٛژھ نفر شےٚ شےٚ نفر سٲری ٲسۍ پانس پانس پرن جناز یعنی تم ٲسۍ ات معاملس اندر گۄڈٕ تعریف کران الحمد شریف پران پتہٕ ٲسۍ درود پران پتہٕ ٲسۍ دعا کران تہٕ سلام پھران نیران اکہِ اکہِ پُر صحابو دۄیہِ دۄہہِ ترٛیٚیہِ ترٛیٚیہِ پُر صحابو گروہ در گروہ تہٕ ٲسۍ نیران بیٚیہِ درواز امے انداز آو جناز ادا کران محمد عربی صلی اللہ علیہ کیازِ امہِ ہجرِ منٛز ہیٚکہٕ ہو نہٕ پیغمبر نیبر کٔڑِتھ جاے ٲس کمٕے گروہ پتہٕ گروہ پوٚر ساروی الگ الگ جناز کائنات کِس امام صلی اللہ علیہ وسلمس اور یہِ چھُ موضوع لبہِ لباب از تہِ امہِ ساتن ژےٚ تہٕ مےٚ یہِ موقعہٕ واتہِ أسۍ تہِ آسو یِمے چیٖز تھاوان ملحوظ نظر تاکہِ سانٮ۪ن حالن پٮ۪ٹھ تہِ کرِ رحم ذاتِ ذُل جلالِ حضرت اللہ تعالیٰ کٔرِن نبی رحمت صلی اللہ علیہ وسلم مقامِ محمود عطا پگہہ محشرس اندر اور اسہِ ساروٕے کٔرِن سُفٲرِش کایناتُک امام صلی اللہ علیہ وسلم وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین